خانم ڤیان دەخیل پەرلەمانتاری عێراق کە لەگەڵ حەیدەر عەبادی کۆبۆتەوە لە ستۆدیۆ بە سوپاسەوە لەگەڵ ئێمەیە. بەڕێز دەخیل وەڵامی حەیدەر عەبادی بۆ داواکاری ئێوە چی بووە سەبارەت بە کەیسی جینۆسایدی کوردانی ئێزدی؟ بەڵێ زۆر سوپاس. دکتۆر حەیدەر عەبادی سەرۆک وەزیرانی عێراق گەلەک ئی پشتگیری مە کرد گەلەکی متعاطف بوو گەل قەزیامە. طبعا ئەڤە ئەوەل جار نینە ئەز ببینم بەس هەمی جار ژی وەختێ مە دیت دائما وسا پێشان دە گەلەک متعاطفە گەل قەزیامە ژبەر هەندێ ڤێ جار مە دیت گەلەک گرنگە ئەز ڤان ئیمزا ڤان واژوێت ڤان 9377 کەس ئەز بمە بەر دەستێوی کە ئەڤ خەلکە ئەز و ئەڤ خەلکە ئەم داوات کەن بلا عێراق ببتە بەشەکش ش معاهدا ڕۆما تەوقیع بکە سەر معاهدا ڕۆما یان قەبوول کە فەریقەکیش مەحکەمە جینایەت دوەلی بێتە ڤێ دەرێ دا تەحقیق بکە سەر جینۆسایتا ئێزدیا ئەگەر ڕاستە متعاطف بن ئەگەر ڕاستە ئەول گەل مەنە ئەگەر ڕاستە دڤێن هاریکاریا ئێزدیا بکەن هاریکاریا ئەف مکەوناتێت ئەڤێت موسلێ بکەن ئەڤەیە تەڵەبامە ڕاستی گەلەکی جدی وەرگرت و گۆت. چ سۆزێکی بە ئێوە داوە؟ تەبعەن دەربازبوونە عێراق بۆ ئیتیفاقیە ڕۆما گەلەک زەحمەتە. حکومە. زەحمەتە سەرۆکی وەزیران بۆ وی نینە قەرار بدا کا وێ دەرباز بن یان نە. ئەوە قەرارەکی دەولەتیە شنو پاشینگی لازمە بشتە پەرلەمان بێتە تەسویت کرن سەر و شنو ڕەئیسێ جمهوریە مسادەقە بکە یەڵە بکارە بن داخل بن. بەڵام کێسەکی وەک نو قەبول کەن فەریقەکی وەک لجنەکە تەحقیق اش مەحکەمە جینایەت دوەلی بێتە عراقی الفترەکە یعنی فترەکە زەمەنی و مەکانیە محەدەد لێکۆڵین بکە تەحقیق بکە ئەڤە گەلەکی دێ هاریکار بێ بۆ ئیعتیبارە بۆ کەیسێ ئێزدیا بشتە مەحکەمە جینایەت دوەلی ئەڤە دوو ساڵە گەلەک ئشمە ئش مجتمع ئێمە ئێ کوردی و ئێ و ئەم ئێزدی ژی مە هەمی محاولاتێت خۆ کریە لگەل پەرلەماناتێت دوەلێت ئۆروپی لگەل ئەمریکا لگەل هەمی ئەڤ ئعترافێش خەلکێش دەولەتێش دەرڤە ئعترافا کوردستان ئعترافا پەرلەمانە عراق ئعترافا مجد یعنی مجلس وزراء عراقی ئەڤ هەمی وسا تەئسیرەکا مەزن نینە و ئەف کێس نابتە جینۆساید هەکە عێراق قەبول نەکر ئنو ئەف فەریقێ تەحقیقی بێ و تەحقیق بکەل شنگالێ سەر ڤێ جەریمێ ژبەر هەندێ ئەف خەتوامە چێکری ئەزت بێهنم یەکش خەتەواتێت گەلەکی گرنگە و موافەقە عەبادی سەر ڤێ تشتی ئەڤە خەتوە خەتوەکە گەلەکا پێشکەفتیە بۆ جینۆسایدا ئێزدیا. ئێستا لە شنگال ئێوە ئاگادارن دەزانن ناوچەکە ڕەوش چۆنە، خەڵک گەڕاونەتەوە، کوردە ئێزیدیەکان دەتوانن لە ناوچەکەیاندا یانێ تا ئەندازەیەکی باش وڵاتەکە ئاوەدان بکەنەوە و تیا بژین؟ خەلکەکی گەلەکی کێم ڤەگەرەهایە یەعنی چەند هەکام بێژن چەند هەز یەعنی عەدەدەکی وسا ئی کێمش عائیلێت ئێزدیا ئەوجی ڤەگەرانە شەمالێ یەعنی ڤەگەرانە سنوونێ و هەندەک گوندێت خانە هەندەک خانە سۆر و وان جیها بەس ئەمش بیر نەکەن شنگال هەتا نها یەک نکارێ بەگەڕێ شنگالێ قەزا شنگال و حتا ئەو گوندێت مەیێت ئێزیدی وەک سیباشێ خدرێ و تلعزێر و گرزەرک و ئەو چونکە نسبە وێران وێرانە وان شارە هەمی بگشتی بشنگال یعنی تەقریبەن سەدا نوهەتیا وێرانە نە بەس خانی خانیت خەلکی مستەشفا مەکتەب کەهرەب ئاف خەلکێ مە نکارێ ڤەگەرێ ئەڤە یەک یا ددوێ مەسئەلە ئاڤادانکردنا شنگال یەکیش مەسائلێت گەلەکی گرنگە ئەم دائیمەن بەحسا وێت کەن بەس ئەزت بینم دیتنا م نە بەس ئاڤادانکردنا بینایەت مهمن ئاڤادانکردنا نەفسیەتا خەلکێ مە ئەو گەلەک مهمە ئەمێ چاوە جارەکا دی ئەو سیقەتە ئەو خەلکێ شنگالێ ئاڤادان بکەین و ئەم بێژ نێوەرە جارەکا دی ڤەگەڕە شنگالێ تشتەک سەرتەنینە. پیاوانی کوردی ئێزیدی لە شەرفەدین دەڵێن لە خەمی ئەوەدان یانی ناوچەکە کراوە بە سەربازگە ئەوەش بەشێکە لە گرفتەکانی خەڵک لەوێ سەربازگە لەلایەن حزبەکانی چەکداری کوردستانەوە. ئەمە مشکلەیە؟ فترەکە موەقەتە ئەمت بهێنن شنگال وەکە ساحەکە شەڕیە لازمە چەکدار تێدا هەبێ پشتی ئەمش داعش خلاص ببن ئەف خەلکە ئەو جه ئارام ببێ ئەم سیقەتەکەی بدنە خەلکی خۆ ڤەگەرن جارە کادی ڤەگەرنە ڤێ دەرێ. Cînosayd nasin a Êzidiya wê zemanetek de te Êzidiya inû vegerin careka dî çunke hîmayek dê bi wan ête kirin. Ji ber hendê ev hemî tişta em dikin da xelkê me careka dî bikaribê vegerê Şingalê. Dinyayek spas, Viyan Dexîl Parlemantarî Kurdî Êzidî li Iraq. Zor spas.